اليمن، تعرفون اليمن؟ لا تعرفون. بس احنا نحن حكي، ما عندنا بس حكي. اليمن مظلومة، وأنتم مع الأسف يا سعوديين ظلمتوا اليمن وقتلتوا النساء وقتلتوا الأطفال وضربتوا المستشفيات. قتلنا الاطفال. و10 مليون واحد ما عنده ماء يشرب من وراكم الجار السعودية الذي تدعون الإسلام. انتوا بدل ما تقولون هذا ظلم وهذا حرام، هذول اطفال شنو ذنبهم؟ انتوا تشجعون الناس اللي يقتلون المسلمين واليمن، وقال رسول الله: عليكم باهل اليمن فانهم اهل الحكمه واهل الايمان، وانتم الجار السوء. انا لست ضد الشعب السعودي ولكن انا ضد الضربه على اليمن وتجويع الاطفال وقتل النساء، وانا ضد هذا الشيء. يا اخي، اليمن افقر دوله بالعالم وهو جاركم وهو ناسكم، ليش هيك هاي سويتوا بيهم؟ قطعتوا المي، الكولوري، ال10 مليون واحد يموت، اكبر كارثه انسانيه في 100 سنه، ماذا تقولون يوم القيامه عند الله سبحانه وتعالى؟